ہوندا ہے، اصل وچ او ٻال ڄماندروں ماں پئی آہدی، او جو ہلدی آہدی، آکھ اللہ، اللہ، او ہلدا تاں ہے، اے کنے پوندی نہیں، منہ چ نکلدا نہیں۔ ساݙا تہاݙا مسئلہ ایہو ہے۔ آئے نا، اے ساݙا آوݨا خالی کینی۔ تساں نہ سݨسو ول وی قبول ہے، لیکن مزہ دوبارہ آندا، چساں دفعہ۔ اے جیڑھا ہال ونڈیسے نا، میکوں مزہ نہیں پیا آندا، اڳاں ݙو چار میݙے بھرا اوہو جیہے ٻیٹھن تے جیڑھے میکوں خراب کرن۔ سامݨے والی توجہ ہی ݙے ویسی، میرا دماغ ٻئے پاسے چلا ویسی، ڳالھ دا مزہ ترٹ ویسی۔ آکھو تاں تہاݙی قسم چینا، اپݨی نہیں چیندا۔ درود پاک پڑھو سارے آپ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ کیونکہ او ݙورا ہے، سݨ نہیں سڳا، سامݨے والے دا الایا سمجھ نہیں سڳا۔ ساݙا وی ایہو مسئلہ ہے کہ اساں جب تک توجہ نال کئی شے سݨسوں کائنا، ساݙی زبان ایݙو آݙو تاں الیسی۔ بندے نے ایہو جیہا پچھیا نا بھئی اے کتاب کتھوں گھننا ہے، توں سدھی سدھی ݙسا چا دکان۔ پھر ساݙے پیارے نبی لالا توں پچھاں چلا ونڄ یا اڳاں ونڄ، اتھ میݙے نال آ ونڄ، اتھ میݙے نال تے میں ہلے رکھاں، تیکوں ہلاوݨا پوسی میکوں آپ۔ تاں لہذا کوشش کروں اساں ڳالھ سݨ وچ۔ میں ڳالھ کریندا پیاں کہ اساں اللہ دے کیوں ہیں؟ کئی بزرگ پچھا کہ کیویں پتہ لڳسی اللہ ساکوں یاد کیتے؟ انہاں نے جواب ݙتا کہ جتنا تساں اللہ کوں یاد کریندے وے، اتنا اللہ تہاکوں یاد کریندے۔ کئی ڳالھ کیتی کہ ول ایندا مطلب ہے کہ جیڑھے سال تھی ویندے، فوت تھی ویندے، ایݙوں اساں جو یاد کریندے ہیں، کیا انہاں تک ہی اثر ویندے؟ کوں یاد کیتی ٻیٹھے ہیں، اماں کوں یاد کیتی ٻیٹھے ہیں، ایں بزرگ کوں ݙٹھا کیا نہیں تھے، اوندی یاد منائی ٻیٹھے ہیں۔ پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ تے فدا ہیں، کئیاں نے ݙٹھا ہی کیا نہیں، فدا تھئے ٻیٹھے ہیں، یاد کر پانے ہیں۔ ان یار دے حوالے نال اساں کٹھے تھی کے ٻیٹھے ہیں۔ حوالہ او ہے، اور او حوالہ ساکوں پاس کرے۔ تہاݙے ساݙے واسطے ساݙے پیارے نبی ساری ساری پاؤں مبارک سوچ ویندیاں آپ۔ تے دعا جیڑھے منگدے ہیں نا، ہک کہ میں اللہ میری امت بچے، میری امت بچے۔ بس ساکوں یقین ہووݨا چاہیدا ہے کہ دعا تاں اللہ رد نہیں کرنی۔ منیندے کہ اپݨے پیارے نبی دی دعا۔ اوہا دعا دا ہی نتیجہ ہے کہ انہیں چھوٹ چھوٹ محفلاں سݨن، درود پاک دی، کوئی قوالی دی، کوئی محفل نعت دی، کئی گھر منائی کھڑے ہوندن، کوئی کجھ کھڑے ہوندن، ایک بہانہ بندا پیا۔ اصل چیز جیڑھی اساں قابو کرنی ہے، او ہے ساݙا یار، پراݨا ویلا چنڳا ہئی۔ مہمان جو آوے، مزہ آوے، برکتاں گھن کے آندا۔ ہݨ تبدیلی ساݙی جیڑھی آئی ہے، او احساس ساݙا مر ڳیا۔ ساݙی حیا ختم تھی ڳئی، ساݙی وفا ختم تھی ڳئی۔ ہݨ ایہے یاداں ہن جیڑھے ساݙے اندر وجد دی کیفیت پیدا کرے۔ اندر ساݙی جیڑھی کلوین، میل، جیڑھی چمبڑی کھڑی ہے تے جیڑھے ساکوں حق نظر نہیں آندا، سچ نظر نہیں آندا، نہ اماں نظر آندی ہے کہ اوندے پیراں تلے جنت ہے، میری گھر والی دے پیراں تلے جنت ہے۔ سچ آکھیا؟ جیڑھے منے نہ ہو، پھر رلے ہی ٻیٹھے۔ تہاݙی ہوسی بابا، ساݙی دا کیا نہیں، ساݙی دا ہی ماں دے پیراں تلے جنت۔ ٹھیک؟ ابے دا کیا مقام ہے کہ ہک دفعہ ݙیکھ گھنو نا پیار نال۔ حج اکبر آہدن وݙا حج، مقبول حج، قبول حج۔ اوں حج دے برابر ثواب ہے، صرف ابے کوں ایویں ݙیکھ گھنݨا۔ اچھا، ہݨ سوال پیدا تھیسی کہ یار، میں تاں اپݨی اماں دی قدر ہی نہیں کیتی، میں اپݨے ابے دی قدر ہی نہیں کیتی، تے او دنیا توں چلے ڳئے۔ تے احساس ہݨ پیدا تھئے، دل اچ ہݨ ڳالھ آئی، اوئے ہوئے، وقت چکا کھڑاں، اماں بیمار ہے، موئی مردی نہیں، کھاؤں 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 کھتی پئی ہے۔ کیونکہ ذال کوں پسند کائنا ہئی۔ میں آکھا لڳ کھڑاں، میں برباد تھی ڳیا۔ ہݨ احساس تھی ڳئے کہ میں او گھڑیاں چکا ٻیٹھاں۔ ایہو جہے لوکاں کوں وی حضور سئیں نے رکھیا۔ کہیں سوال کیتا، آپ نے فرمایا، اپݨے والدین دی عزت کرو، انہاں دا ادب کرو۔ تے ہک صحابی کھڑے تھئے، انہاں آکھیا، حضور، جنہاں دے والدین دنیا توں چلے ڳئے ہن، پردہ فرما ڳئے ہن، او کیا کرن؟ آپ نے فرمایا کہ انہاں دے یار مل ونڄن تاں عزت اونویں کرائے جیویں اپݨے ابے۔ جیڑھے کریسو انہاں دی یار دی عزت سمجھو اپݨے۔ ٻئے صحابی کھڑے تھئے، ہیں حضور، تے انہاں دے یار ہی نہ رہے ہوون، نہ ابا ہے، نہ اوندے یار ہن، نہ اماں ہے، نہ اوندے سہیلیاں ہن۔ ول حضور سئیں نے ول رستہ رحمت للعالمین ہے نا۔ آپ فرمایا، چلو، ول انہاں دے عمراں والے، ہناں دی عمر والے تہاکوں اماں ملے، ہناں دی عمر والا کوئی ابا مل ونڄے، ہناں دی عزت چا کریسن جو اپݨے پیو دی عزت کیتی، اپݨی ماں دی عزت کیتی۔ کیݙا مزہ ہے، کیݙا مزہ ہے۔ مشکل اساں یقین کرو کیوں نہیں۔ دیکھو، مولوی دین سکھیا ہے، لیکن انہاں ٹھیکہ تاں کیا ہے نا؟ حضور سائیں دی شریعت وچ مولوی the concept کیا ہے؟ گھر فوتگی تھئی ہے نا، پیو فوت تھئے تے پتر جنازہ پڑھا۔ میت کوں غسل ݙیوے تاں اپݨے گھر والے ݙیوے۔ ہݨ چھوٹی چھوٹی ڳالھ ہے، میرے خیال ہے کہ جیکوں نہیں آندے، او سویر کول شروع تھی ونڄے، کیڑھی ڳالھ ہے؟ غسل دا طریقہ سن، لیکن آپ ݙسو بھائی، ہݨ او غسل دا پاݨی جتنا ایویں وہیسو، جتنا پاݨی ویسی، تہاݙی زندگی دے جتنے گناہ کیتے آوے، کبیرہ نہ، کہیں کوں قتل کیتے وے، او اللہ ڄاݨے تے او ڄاݨے، اوندا نظام ہے۔ کبیرہ نہیں، چھوٹے چھوٹے خطاواں تھئن تاں تہاݙے سارے دا سارا۔ ہݨ اساں کرݨا کیا ہے؟ ساکوں رستہ جیڑھا ݙتا ڳئے، اوں رستے اتے چل۔ ہک آدمی آہدے، "السلام علیکم۔" ٻیا بندہ آہدے، "السلام علیکم۔" ہکی مسیت ہے، ہک مصلے دے اڳوں کھڑے تھیا، او اللہ اکبر نہ آکھے، اساں نہیں سی آہدے۔ بندہ ہکو جیہا۔ وجہ کیا ہے؟ ساݙے اخلاقیات، اوکوں اللہ نے مقام ݙتا کہ او سامݨے آسی، اساں پچھوں کھڑے۔ نماز جنازہ اکثر ساݙے حضرات جیڑھے ہن پئے، دوست احباب ہن پئے، اگر نہیں آندا کوئی حرج نہیں۔ سویر کول پچھو، سویر کول شروع تھی۔ چھوٹی چھوٹی چیزاں کرو چا، باقی رزق حلال کمائی رکھو، مسکرا کے ملی رکھو۔ حضور سائیں کول کہیں فرمایا، آپ نے فرمایا، اپݨے سویر دا آغاز جیڑھا ہے نا، صدقے نال شروع کیتا کرو۔ ہک صحابی کھڑے تھئے، انہاں نے کہا، "حضور، جیندے کول صدقہ ݙیوݨ واسطے کئی شے نہ ہووے؟" تے آپ نے فرمایا، "کیا اوندے کول مسکراہٹ وی ہے؟" ہݨ آہدے نا، کھل کے الاوݨا یار کوئی اوکھا ہے یار۔ ہک ٻئے کوں مسکرا کے ملو، السلام علیکم آکھے نا، ہک بندہ آہدے السلام علیکم، ٻیا اے سوچ کے آہدے، انما الاعمال بالنیات، عملوں کا دار و مدار نیتوں پر ہے۔ ہک آدمی السلام علیکم، ٹھیک ہے، ٹھیک ہے، نیت تاں سلام دی آئی نا۔ ہک آدمی اے سوچ کے کریندا پئے کہ یار، اے شیخ نہیں ٻیٹھا، اے حضور سائیں دا امتی ہے۔ اے او بندہ ٻیٹھے جیندے واسطے مصلے اتے حضور سئیں ساری ساری رات کھڑ کے تے دعا فرمیندن کہ اللہ سئیں بخشے، ایکوں بخشے۔ اے امتی کہنا، اے تے وچ آئی۔ اے تے وچ آئی۔ جتنے اساں ٻیٹھے ہیں تھے، اساں اوں دعا دے وچ ہیں۔ ہݨ ایہا سوچ کے اساں ایک شروع کر ݙیوں۔ مفتی صاحب سلام ٹھیک ہے۔ اڄ تساں یقین ایمان نال ݙساؤ، اساں السلام علیکم بھی آہدے ہیں، لیکن ہوں ݙنگیندے بھی ضرور۔ ہک پاسوں آہدے پئے ہیں، اللہ دی تیرے اتے رحمت ہووے، السلام علیکم، اللہ دی تیرے اتے سلامتی ہووے، رحمت ہووے۔ ٻئے پاسے اوندی کوئی نہ کوئی شے پاسے نگاہ تاڑی کرو۔ کوئی نہ کوئی شے کوشش کریندے پئے کہ اوندی مار کے نقصان پہنچاؤں، اساں اپݨا فائدہ کروں۔ تاں لہذا کوشش کریندے ویسے ݙو چار ڳالھ وچ پہ چلسن انشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے اویس بھائی سئیں، سلسلہ اڳاں چلیسوں، گفتگو ڳالھ کریسوں مزیدار دیاں، تلاوت قرآن پاک ویک بھائی آ چکے ہیں اور میں گزارش کرساں کہ تلاوت قرآن پاک کوں آغاز کرن محفل دا۔ میں بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. الذي لا إله إلا هو. الذي لا إله إلا هو الملك القدوس السلام، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز. المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له له الأسماء الحسنى. الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. آمنت بالله، صدق الله العظيم. والنبي الكريم. ماشاءاللہ۔ پہلے اے ہوندا ہئی، پچھلے وقتاں چلے ونڄو، اڄ توں 100 سال، 150 سال، 200 سال پچھاں، ایݙے مدرسے کائنا ہوندے ہن۔ دور دور مدرسے ہوون، ہک شہر وچ ہے تاں بہت بڑا پندھ کرݨا پوندا۔ قبلہ حافظ صاحب، دور دور ونڄݨا پوندا۔ تاں ہک نوجوان، ہک بزرگ ہئی پیا، اوں اپݨے ٻال کوں نال کیتا تے ݙو، چار، پنج ݙینہاں دا پیدل سفر کر کر کے تے ہک مدرسے پہنچا۔ اپݨے ٻال کوں داخل کرایوسی کہ قبلہ حافظ صاحب کوں قرآن مجید پڑھاؤ۔ حافظ صاحب پڑھاوݨ شروع کر ݙتے۔ جتنا میں یاد نہیں پڑھ سڳدا، اتھوں گھن تے ونڄ۔ بڑا پریشان تھیا، ٻال کوں اپݨے کول دور بھی رکھا، استاد دے پیٹے ہی پاتا، استاد نے محنت نہیں کیتی، میݙے ٻال دے پلے کئی شے۔ چلو، ٹر پیا ٻال کوں گھن کے، آ بابا گھر چلو۔ ٹردے ٹردے واپس آندے پئے تے رستے اچ ہک مدرسہ نظر آیا تے آکھو جی چلو اوویں تاں ٹائم ضائع کیتے سے، چلو ایں استاد کولوں پتہ کر ݙیکھوں۔ مدرسے ونڄے تاں ٻال ڈیسک تے ٻیٹھے، استاد پڑھیندا ٻیٹھے۔ بابا ٻلہا چا، آپ اللہ مہربانی کریسی۔ اوکے، ٹھیک ہے۔ اڳے ڳیا نا ݙیڈھ ݙو سال بعد پتہ کرݨ، ہݨ مہینے بعد ٹر پیا کہ ونڄ کے ݙیکھاں، پتہ کراں، پچھاں تاں سہی اپݨے ٻال دی پوزیشن کیا ہے۔ جیڑھے اتھاں پہنچا، حافظ صاحب کوں سلام پیش کیتوسی، عرض کیتوسی میݙے ٻال دی پوزیشن؟ اوں آکھیا تیݙا ٻال تاں ٻہوں چنڳا ہے۔ اے مہینے دے وچ چار پنج سپارے یاد کیتی کھڑے۔ اوں آکھیا ہے استاد جی، اے کیویں تھئے؟ پچھلے استاد کول ڳیا، اوندے کول ݙیڈھ ݙو سال، ڈھائی سال میں اپݨے ٻال دے ضائع کیتے۔ استاد اے کول عقل ہی کائنی کہیں۔ تے تساں اے پئے فرمیندے وے کہ ہک مہینہ ݙتی تے چار سپارے۔ اتھائیں ڳالھ ہے، اے پوری ڳالھ دی ڳالھ اتھائیں۔ مکھݨ۔ او آکھے ڳالھ اے ہے، بابا توں تاں ٻلہا ڳئے، میݙا کم ہے پڑھا ݙیوݨا۔ میں ݙینہہ دا انہاں کوں پڑھائینا، رات کوں اللہ دی بارگاہ اچ ٻہنا، رونا، آہداں اللہ میاں پڑھاوݨا میݙا کم ہئی، عقل کھولݨا تیݙا کم۔ بس اللہ کریم ہے، مہربان ہے، اپݨی دعا دا صدقہ، مہربانی اپݨے حبیب دا صدقہ، بچے دا ذہن کھول ݙتے سی تیری۔ ہݨ ڳالھ کیا نکلی؟ دعا۔ دعا جیڑھی ہے بھائی، ہک تہاݙے کول ہݨ صوفیاء کرام کیا فرمیندن کہ جیڑھا گھنݨ آیا کھڑے او تہاݙی اکھ فارغ ہے، تہاݙی اکھ او ݙیکھ نہیں سڳدی پئی۔ اوئے او گھنݨ نہیں آیا کھڑا، او ݙیوݨ آیا کھڑا۔ کیویں ݙیوݨ آیا کھڑے؟ او تاں ہتھ ہی کیتی کھڑے۔ اے 10 روپے۔ تے تساں فرمیندے وے کہ گھنݨ نہیں آیا کھڑا تے ݙیوݨ آیا کھڑے، تے تاں گھنݨ آیا کھڑے۔ اوئے بھولیا، توں جو ایکوں 10 روپے ݙیسیں، تیکوں کیا ملی؟ تے میکوں نیکی۔ تیکوں کیا ملی؟ نیکی ملی۔ یا ملی، کیا ملی؟ نیکی۔ کیندے صدقے ملی؟ ایندے صدقے۔ ول اے ݙیوݨ آیا کھڑے کہ گھنݨ آیا کھڑے؟ ایہی چیز کوں قابو رکھݨے۔ ساݙے برداشت مک ڳئی ہے۔ اساں سائیکل، موٹر سائیکل چلائی پئے ہیں، اڳوں کئی شے رستہ نہیں ݙتا، ݙو چار مندے کڈھ کے ٹر پئے۔ تیری، ایسے تیری، فلان چیز۔ جو دل اچ آسی نا، ہک رستہ نہ ݙیوݨ دی وجہ کر کے اوکوں جو گند ساݙے ذہن اچ آسی، دل اچ آسی، زبان اچ آسی، اساں کڈھیسوں۔ ول اساں راضی تھیوݨ والے کائنی سے۔ لالے نے ٹکٹ کٹائی ہے، کٹاوݨ ڳئے۔ اوں آکھیا بھئی کوئی نہ، بس اے کائنی، ٹکٹاں پورے تھی چکے۔ اوں آکھیا چلو ٻئی بس تے پیٹے پونے ہیں۔ اوں آکھیا کوئی بھائی سواریاں پوریاں ہیں۔ اتنی چنگی قسمت دا گندا ہی میں ہاں۔ اے سارے چنگے ہن۔ واہ اللہ واہ۔ انہاں کوں ٻلہا ݙتے اندر۔ میکوں سیٹ ہی میݙے واسطے کائنی۔ 15 منٹ بعد پتہ لڳدے انہاں ݙوہاں بساں دا ایکسیڈنٹ تھی۔ ہݨ کیا تھیا کہ ٹکٹ دا نہ ملݨا، اساں تاں ناشکری کر ٻیٹھا، توں اوکوں ݙتی میکوں نہیں ݙتا، پتہ انہاں دی قسمت وچ ایکسیڈنٹ کرے تے کولا بچاوݨا ہئی۔ تساں تیزی اچ ویندے پئے، 50 دی سپیڈ، 60 دی سپیڈ نال تیز ویندے پئے وے تے ہک دم تہاݙے کول کوئی ٻال آ ڳئے، کوئی چیز آ ڳئی ہے، تہاکوں تسلی نال اللہ دے فضل نال تساں رک ویندے وے، تہاݙا نقصان نہیں تھیندا، خوش تھیوو۔ تساں خود تہاݙا تجربہ تھیا ہوسی، میں تہاکوں کیا ݙساں ٻیٹھا۔ ہر بندے دا تجربہ تھیا ہوسی کہ ایویں ویندا پئے، اڳوں کہیں شے رکاوٹ آئی ہے، سپیڈ بریک نال رکݨا پئے ڳئے سی۔ 2 منٹ، 1 منٹ رکے، رش دی وجہ کر کے ول جو نکلے، اڳاں ݙیہدے تاں ایکسیڈنٹ تھیا پئے۔ اللہ نے اوکوں بچاوݨا ہئی، پچھاں رکواوݨا ہئی۔ یعنی اساں راضی برضا اگر تھی ونڄوں کہ اللہ دی رات کوں وی قبول کروں، اللہ دے ݙینہہ کوں وی قبول کروں، اللہ دی ݙتی ہوئی خوشی کوں وی دل نال تسلیم کروں، اللہ دے ݙتے ہوئے غم کوں وی تسلیم کروں۔ ہک نکی جیہی ڳالھ تے اڳاں ٹردے ہیں۔ حدیث شریف وچ آندے، آقا علیہ الصلوۃ والسلام فرمیندن کہ کوئی بیمار تھی ونڄے نا، اوکوں پچھݨ ڳئے کرو۔ ایویں ڳالھ ہے۔ اے تاں سارا پتہ ہے نا کہ بھئی جیڑھا بیمار تھی ونڄے، اوکوں پچھݨ ڳئے کرو، اور جیڑھا پچھݨ ڳئے کرو، اوندے کول دعا کروائی کرو۔ ایندا مطلب کیا ہے کہ جیڑھا تکلیف اچ پئے، جیڑھا ݙکھ اچ پئے تھیا، ساݙی سوچ کیا ہے؟ اے ݙیوݨے ݙیندا پئے۔ ایں میݙے نال اے کیتا ہئی۔ چوڑا لڳے۔ تہاݙی ڳالھ کوئی۔ اے سوچ کڈھو۔ اوکوں اللہ صاف کر کے اپݨے کول سݙیندا پئے، تہاکوں پتہ ہی کائنی۔ او تہاݙے ساݙے کول اوندا مقام زیادہ بلند ہے تاں فرمایا کہ اوندے کول دعا کرواؤ۔ پیر کول کیوں کرویندے ہیں؟ پیر کوں اچھا سمجھدے ہیں نا۔ بھاویں چٹی ݙاڑھی والے پیر جوان ہے، پیر سئیں دعا فرماؤ۔ اچھا بچہ، اللہ خیر کرے۔ بھائی بابا، چٹی ݙاڑھی والا توں ہے، بزرگ توں ہے، دعا توں کر بابا، توں ہے نا۔ معتبر سمجھدے نا، ہک مقام مل ڳئے نا پیر کوں۔ اے مریض کوں تاں مقام اللہ ݙے ݙتے، اللہ دے نبی نے ݙے ݙتے۔ تے ول توں تے میں کون تھیندے اے آکھݨ لڳے کہ چڑھدا پئے، کڑدا پئے، ہی تھیندا پئے، ہی تھیندا پئے، ݙیوݨے ݙیندا پئے؟ نہیں۔ بلکہ اے کرو، اوندے کول دعا کرواؤ کہ ساݙے رحم تے اللہ تعالیٰ فضل فرماوے۔ اے چھوٹے موٹے رکاوٹاں آ ونڄن، برداشت کر کے کرو۔ بڑا فائدہ ہے۔ اے ٻکے پووݨ کول، مندے کڈھݨ کول کیا تھیسی؟ ڳل لال تھیسی، کوئی خون نکلسی؟ او ݙاند دی کلی واچھݨی میں کھنڈسن، چھرے کتے دی کلی واچھݨی توں لالو نکلسن۔ او اوندی صفت ہے۔ توں تاں انسان ہے، تیری تاں او صفت کائنی، توں کیوں پکڑیندے ہوئے؟ تے تاں اشرف المخلوقات بݨائے۔ او نہیں سوچ سڳدا، توں سوچ سڳدیں۔ او ٹکر مار ݙیندے، بھاویں سائیں اڳوں کیوں کہہ ݙے۔ تیکوں میکوں شعور ݙے کے کہ اساں اچھے برے دا فیصلہ کروں۔ اڄ توں کوشش کروں، میں بھی کوشش کراں۔ یا رسول اللہ۔ اچھا۔ یا علی۔ یا نصیر۔ یا نصیر۔ یا نصیر۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. الله الرحمن الرحيم. رب المشرقين ورب المغربين.